टार्गेट पिंकू। एक 168 टार्गेट थे ना। सर मेरे को अकड़ आप अंगूठ लगे दिल्ली लड़की है صبر وين بارد اللي بقوله وي شابه سليمان وي كابتن ازاي شابه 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 چیده دغرا ہے اگر لا تاسو لا غنی شروع کړی مړ تاسو په اوپراله شابه ودری کې دخې ورس براډی دلا ایدا کازی ودری کا دمال لا کا ریڈی پلے را وہ کینس بال دانا بچ کو فاسٹ بال سکور 167 ٹارگٹ او زبردست بال کتم ہو رہا میچ دے دی وقت دے بیٹنگ دی بیٹنگ سائیڈ چے دے اگا چبرغم تندر دے او بالنگ چے دے اگا سڑگے بادشاہ دے چار رنز بائی چار رنز فل ڈاس بالو بائی چار رنز سکور دا دویم بالو چار رنز لو او ٹارگٹ چے دے 167 ٹارگٹ تے 168 سوری 168 ٹارگٹ تے سڑگے بادشاہ چے دے 8 وکٹو من تے 167 رنز کڑیو 20 اور کے سڑگے باچا ورسز چپرگام تندر او بیٹسمین دے ڈینجر مین عبدالجبار شاہ سید عبدالجبار شاہ دے تعلق چے چپرگام سر دے مکرم شاہ چے دے اگا وکٹ کیپر دے بیٹسمین باؤلر دے گل محمد زبردست با چار رنز سکور 8 آج کمیٹی ہے واسطہ راج کے راج منگتا ہوا ہے منگ دیو کمیٹری جاری دا ٹیموں لا جگہ نے تاریخ سڑگائی طرف نہ زیادہ سکور زما پہ خیال چا کڑو مکرما دی قاری سے 50 بولا تھا سو بسکر من خیم نہ اوئے مس فیلڈنگ سکور 10 آئے دی قاری سے 50 رنز کر لی لا
لاولنی اوور جاری دی 10 رنز دی وخی ٹارگٹ چھ دی 168 اوور میز کی سنگر اول اے شاٹ چیران زبردست شاٹ چیران جبار دی بیڑا سکور 16 لاول نے اور جاری 16 رنز دی وقت ہے طارق بھائی موسم چھ دی ڈی زبردست گرمی دی دا یار موسم خدی دی وقت ہے پسلور والو منتے سولہ رنز راغلی چار بار اوشو ملاو شو بال روکھیا شاباش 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 اور ڈینجر مین جبار شاہ چکو لگولا گینے روک شاباش شاباش سکور 16 لاول نے اور جاری دی 16 رنز دی وقت لاسٹ بال یو بال لے شاباش اور اور مکمل سکور 16 بہادر سوکھ دے نسیم امپورٹڈ نسیم وے سکور 16 اوے فل ٹاس میں
دا صحیح بیٹسمین پہ کرنا چار رنز زبردست شاٹ چار رنز سکور 20 دیو کی 20 رنز چپرگام تندر ٹارگیٹ چھے 168 ٹارگیٹ تے 20 اوور کے برا سر بند سر من نہ پڑو چوٹ شاٹ او تار منو لگے دراگے دا بولر لا سکور 20 دے ماور جاری دے 20 رن جی سکور 21 ادی وہ 21 رن جی چبرام دے ماور جاری دے ہم افضل لالا کو گراؤنڈ آمد پر خوش آمدید کہتے ہیں ادی کی دوبیا خپکی کی چیز کا من تو سوسن را کا سکور 21 وائٹ سکور 22 با دې پاره دې صدې کړه زنه اسوم کان چې یو وخت دې زګه یو چارج وشته هو دې جبار رو هغه جوړی دا کنه هغه چې دا اور ډور چې را کان زې دې سینا سوم دې سپیرتا دا سینا سوم کان دا یو خدای بچ کړه دا دې کړه دا مدا ولا او مزه کې مات بہت شارٹ ہوئی ابھی شکان جا رہی جی سکور 22 دے وقت دو اوور جاری دے باؤلر دے نسیم بیٹس مین اشتیاق اشفاق اشفاق سوری اشفاق نا اشتیاق بل دے دا بل دا دا غصہ دے دور مکمل شلی دے وقت سکور 22 ٹارگیٹ چھے دے 168 ٹیمنو آ راضی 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 ہے بس کہو او کمیٹر لبر رہے شوکت حیات نندیاڑی کم چے چپارگام ویلج کونسل چیئرمین دے او ڈاکٹر رحیم کو خوش آمدید کہتے ہیں وائٹ سکور 23 قلندر نام سے ٹورنامنٹ کا انعقاد کیا ہے اشرف حسین اجمیرا نے اور یقینی طور پر کافی اچھا رہا ہے قاضی جی سہیو کر رہا ہے اور پہلا کرو اسی سے وہ جونیئر ٹیم کے مابین ہیں بولا امپائر کو کراس کرتے ہوئے گیند کیا وائٹ چار رنز وائٹ چار رنز سکور 27 کا ریفیلڈر اندر نکتا بار شو آ رن نکا
لوغان ما حكي شيء بال دير ما حكي لك دير ما حكي شيء بال سول انا ما جيبت وتتيجي سنه انا هي تجي كوماندات تو تولاري لوغان ما حكي شيء بس كمان بقى سنتر باك انا يوم تتيجي هذا اسلك جنن انا هذا دي انا راشا دي بلجا اه كتاكا بولر نيم بولر نيم محمد اس وقت پوزیشن پر ہے جبکہ جبار سٹرائک سنبھال رہے ہیں جبار جو کہ کسی تعارف کے محتاج ہے نہیں ہے خوب نام کما چکے ہیں بیٹنگ کی دنیا میں یہاں پر دیکھتے ہیں دس نمبر کا شرٹ پہنا ہوا باؤلر محمد محمد دوڑتے ہوئے امپائر شہریار کو کراس کیا اور یہاں پر ایک زوردار اپیل لیکن امپائر نے اشارہ دیا نٹ آؤٹ کا لیگ سٹمپ کی جانب رہا یہ گیند اور عبد الفراز بھی آ چکا ہے تو ہم خوش آمدید اس دیکھے تھے کہ پہلا میچ ہے آپ کا کام یہاں پر قربانی دینا ہے اور کافی قربانیاں دیا ہے کرکٹ کی دنیا میں تو ہم سراہتے ہیں عبد الفراز کی قربانیوں کو کیونکہ ہر لیگ میں یہ شانہ بشانہ کھڑے رہتے ہیں مینیجر جو بھی ہو مینجمنٹ جو بھی ہو لیکن فراز کا جو کردار ہے وہ ہر ٹورنامنٹ میں رہا ہے یہاں پر امپائر کے خلاف پاس سے اور جنید علی شاہ فیض علی شاہ کو ادھر بلائے اور آپ کو خوش آمدید موجود ہے دوڑنا شروع کیا امپائر کے پاس سے ہوتے ہوئے یہاں پر گیند کرائیں گے امپائر شہریار کی جانب سے نٹ آؤٹ اور اب بولر کی جانب سے کافی زوردار اپیل اور ہلکا سا احتجاج بھی یہاں پر دیکھنے کو مل چکا ہے بولر کی جانب سے امپائر کے خلاف لیکن امپائر اپنے فیصلے پر اٹل رہے ہم یہاں پر الرحیم اسپتال کے ہونر اور سابقہ ایم ایس ڈی ایچ کیو بڑا گرام ڈاکٹر رحیم خان کو خوش آمدید کہتے ہیں سرزمین خالج احمد پر اور اس کے ساتھ میچ کی طرف آتے ہیں محمد دوڑنا شروع کیا امپائر کے پاس سے ہوتے ہوئے گیند کریں گے جبار کے لیے اور یہاں پر کی جانب سے بٹوین دی وکٹ ایک رن بڑی آسانی کے ساتھ دونوں بلے بازوں کو مل سکا یہاں پر سکور کتنا ہے بھائی 31 سکور ہے اور تیسرا اوور جاری ہے اور اب تک 0 وکٹ کوئی بھی بلے باز اب تک آؤٹ نہیں ہو چکا ہے اور محمد کا یہ کون سا گیند ہے لاسٹ چار گیندیں کروا چکے ہیں محمد تین گیندیں کروا چکے ہیں چھوٹی گیند کے لیے امپائر کے پاس ہے بیٹس مین اشتیاق اور یہاں پر یہاں پر بیٹس مین کی جانب سے اپیل کیا گیا ہے لیکن یہ اندازہ نہیں ہے کہ یہ لائن کا اپیل ہے یا بیٹس مین سوری اشفاق خان اس وقت موجود ہے اور یہاں پر گیند کیا ہے لازم کرنا نہیں سی ہو جائے گا گیند کا تو فیوز ہی چھوکا موقع ہے ٹارگٹ سے نہیں
बादशाह का जो बॉलिंग पोजीशन है और इस वक्त काफी लूज है क्योंकि बॉलरों का लाइन तो लेंथ जो है वो अपने कंट्रोल में ही नहीं। तो गेम जीतने के लिए पहले बॉलरों को अपने लाइन पर काबू पाना होगा क्योंकि इनका मुकाबला भी छपरगांव के जूनियर से है जो कि काफी अच्छे बल्लेबाज है उसने तमाम और यहां पर एक मरतबा फिर एम्पायर को एक्सरसाइज करना पड़ा और वाइड बॉल करा दिया है। यकीनी तौर पर जो टारगेट दिया गया है तो अगर इसी तरह बॉलिंग पोजीशन रहा तो 20 ओवर के बजाय 15-16 ओवर में खिताब हो जाएगा। एवरेज के हिसाब से अगर देखा जाए तो बॉलिंग और फील्डिंग तो काफी साथ देना पड़ेगा टीम के लिए अपना। और यहाँ पर अगली गेंद और यहाँ पर एम्पायर का इशारा कर चुका है। यहाँ पर बॉलर तीन वाइड कराने में कामयाब हो चुका है। यहाँ पर बॉल और बॉल सीधा बाउंड्री लाइन से बाहर 6 तो हिस्से के साथ कुल स्कोर 42 किसी विकेट के नुकसान पर। याद रहे कि इससे पहले छपरगांव ने मोबाइल वालों ने पहले बॉलिंग का फैसला किया और 20 ओवर में मजमुआ 167 तक पहुंचा। 167 और 168 रन का हदफ दिया है छपरगांव को सुलगे बादशाह ने। ये दूसरा इनिंग यहाँ पर जारी है छपरगांव के बैटिंग जबरदस्त शॉट यहाँ पर देखने को मिली लेफ्ट स्टंप पे सिर्फ फ्लिक किया और सीधा बाउंड्री लाइन से बाहर। तो इसी 4 रन के साथ कुल मजमुआ 46 बगैर किसी विकेट के नुकसान पर इनिंग का ये चौथा ओवर जारी है। जबरदस्त बैटिंग जारी है यहाँ पर दोनों बल्लेबाजों की जानिब से छपरगांव की जानिब से बड़े तहम्मुल मिजाजी के साथ बैटिंग कर रहे हैं इशफाक और जब्बार। आइए थी अच्छी बहुत ही इसको ऑफ स्टंप की जानिब खेला है और जबरदस्त शॉट 4 रन मुसलसल 3 गेंदों पे 3 बाउंड्रियां यहाँ पर छपरगांव के खाते में आ चुका है। चौके के साथ कुल स्कोर 50 बगैर किसी विकेट के नुकसान पर इनिंग का ये चौथा ओवर जारी है। है बॉलर उन्होंने दौड़ना शुरू किया एम्पायर के पास से गुजरे बॉल की बॉल इसको स्टंप पे जाने के लिए लेकिन वहां पर फील्डर तैनात थे जिन्होंने इसको फील्ड किया और वापस थ्रो किया बॉलर की जानिब से। तो मजमूई स्कोर में किसी रन का इजाफा नहीं।
Thank you.
Anda ya. Bel balen belkola da şpagam pinzama vardı ki şpagama ha şpagama vardı dua avurdu skor ba 1 de okey zabardas ba o zabardas ba zabardas ba şaba şaba cide şaba cide axtar de ba olur axtar de ba olur batsman çede axtar de ba olur de gol mahmud شپگم آورده شپگم آورده سکور باون شبا شبا سکور ترپن ماجد विकेट कीपर बैट्समैन माजिद देवा के पकीज माने मौजूद दे अख्तर ओ माजिद मौजूद दी दो खिलाड़ी ने आउट शिव दी 53 रन दी शबगम ओवर दे टारगेट छे 168 टारगेट थे वालेकुम सलाम मुस्तफा अली साहब ओ वाइट वाइट स्कोर 54 मुस्तफा सिंह है मुस्तफा तो वो चितरा नकले आ टोटल टीम में तकरीबन 32 ही मुस्तफा वाइट स्कोर 55 بدکل ٹیم با پتہ ما ته لانیشتي شیڈول وځ جوړو مې پتہ لګی چې هغه پکشته کې نشته وی با پکې وعلیکم السلام افرین خان سکور 56 دا د بلال دی زبردست اور جاری دی وخت دی یو وکټ راغلی وایډ پکې دوه درې وایډ راغلی
بس دواگان مصطفی خان دوا کوا اختر دی بیٹسمین بلال لی باولر زبردست چار رنز مس فیلڈنگ چار رنز سکور 60 سکور 60 سورگا کیپٹن تا بالکل سلام بہوئے ما افتی شہزاد خود یو منٹ داو بالوشی آصفا الکا اگر آدھے وقت فیلڈنگ سیٹ گئی رائد خان تاسو اسے راکو تاسو چلو کہ چیری اشرت اجی صرف نمبر پیدا کیا اگر تو بکالو کہ اگر سر خبر ہو کہ چاہیے اس ٹیموں نے ان کی کہ نہیں ان کی دیدی پتہ مت نہیں لگی چیوری مکمل سلی سکور 60 پاور پلے ختم شو دو کھلاڑیوں دے وقت چپر رام تندر اٹھ شوی دی او ڈینجر مین ماجد خان او اختر دے وقت بکریز باندھ موجود دی بیٹنگ سائڈ تا ماجد دے ہاں دا بیٹا شاباش شاباش ٹیم کم دے کیپر چھ دے رائد خان دا مکرم شاہ سکور 61 مکرم دے اگے بدکل کنے بدکل سکور 61 بیٹسمین اختر سکور 62 حسنین خان صاحب دا خبر سے پورے شلم کپتان سوکتے واصف دا کیپٹن دے دا صبح کہتے شاید کیپٹن دے سیب دے کیپٹن ہے دا تس کہتے شاید سکور 63 شارٹ پدی بال مند سنگ سنگل راغ سکور 64 وہ مور دے 64 رنز دو اوٹ شوی دے وقت دے چپر رام تندر سکور 65 اوئے زبردست بال وہ اور مکمل سے سکور 65 ٹارگٹ چھے دیا گا 168 ٹارگٹ تے دیا وقت دو کھلاڑیاں چھے دیا گا دی چپر رہاں تن راؤٹ تھی سڑ گئے مقرر 20 اوروں کے 168 پر 8 وکٹوں کو جڑ کر دی باولر چھے دے کیپٹن پخپدا را گئے سیب بیٹسمین دے ماجد سکور 65 سوری 65 رنز دی وقتی اتم اوور دے اوہ
जबरदस्त बात। अल तो नूर वक्त लेगा ना स्कोर 66 दा वोम आत्म शेड्यूल चले आगे बा नन तैयारी की जगह मुस्तफा स्कोर 67 होम ओवर जारी दे आत्म सूर्य आत्म ओवर जारी दे स्कोर 68 वालेकुम सलाम हमीद खान दामिज तो दे रियाज नगर सा सु डेरा मन ने जी स्कोर 69 आत्म ओवर जारी दे बॉलर चे देगा कैप्टन सुट गए बादशाह सेद दे और बैट्समैन अख्तर शॉट जबरदस्त शॉट चार रन्स स्कोर 75 शहजादा आप कैप्टन मानती था चिकाऊ लगे था फील्डिंग ढेर कमजोर है वक्त सुड़ गए बादशाह फील्डिंग बिल्कुल निश्ती लास्ट बॉल ले तुम और आखिरी बॉल ले स्कोर 75 चार रन दो बॉल मान 10 रन पर कड़े से सदीकुल्ला से हिसाब दा दे 8 और होश ले ओ ना सिरन जी दी वक के दो खिलाड़ी ना उड़शी दी चपर राम तंदर टारगेट छे दे 168 ते नहा मोवर दे लास्ट बॉल या तम ओवर ओवर सॉरी ओवर से हम ओवर दे 79 स्कोर 80 रन दी वके माजिद ची दे राहुल खान दा दे चपरराम दे दत बड़ा बैट्समैन ची दे चपरराम दी दा लोकल टीम दे चपरराम तंदर वालों दूसरा दे बार सुख निश्ती जबरदस्त बॉल कारी से तफरा स्कोर 81 स्कोर 82 माजिद खान
Score 3-0. Shot. Charans. Balda gura balda. Score 7-0. شابا چیته شابا سکور 88 نو اور مکمل 88 رنزی شاٹ چیران زبردست شاٹ اختر دے بیٹا دے دویمہ چکا دا سکور 94 دو آؤٹ شوی دی شاباش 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 چی دے زبردست بال زبردست بال لسم اوور جاری دے سکور 94 کیچ آؤٹ ہونے کا خطرہ کیچ مس سکور 95 ایزی کے جو سو مکمل دے وقت 100 رنز مکمل شلا 68 رنز پاتی دی بلکل وکٹ ضرورت تے اوہ ایڈیر پر اعتماد طریقے سے لیا دی سکور 101 سکور 101
اول مکمل شو 60 گیند دے 67 رنز 60 گیندو من دے 67 رنز چپر رام لپگار دی وعلیکم السلام افرین خان سعودی عرب ریاض نا تا مونگ سرا پا لائن باندی شہزاد خان آؤٹ آؤٹ کلین آؤٹ کلین بور ماجد آؤٹ شا دریم وکٹ پا 101 باندی ون ساٹھ گیند دے 67 رنز دی واقعی پکار دی سوار خان سلامون ارورا سعودی عرب نا دی جیزان نا قاری سب سنگھ لے برابر ہے تو السلام علیکم دادی ساسو چپر گام ہو ایک سو 68 بیڈ دوم سنیز دی دیوتا دو 101 رنش لگا 10 اور شلو ہاں وہ رب دنیا دی گولڈ سکور 102 اشتیاق خان نیو بیٹسمین اشتیاق خان چپر رام ڈینجر مین آئے ہائے ہائے غلام اللہ سیف سنگھ اللہ خیب برابر ہے موبائل چھ دے ماں 30 پرو آگے سے دیکھنا یار سکور 101 سکور 102 تین آؤٹ ٹارگیٹ 168 دیو پا کریز باندې موجود دی اختر خان اختر خان تقریبا 20 پلس رنزونه کړی پا کریز باندې موجود دی دو چکیلا گولی دی شارٹ سکور 103 دا یو لسم اور 103 رنز دی وخت سکور 104 یولسم اور لاسٹ بال سکور 104 تین آؤٹ دی وقت چپرگرام تین آؤٹ شوی دی شارٹ چی رنز زبردست شارٹ چی رنز سکور 110 54 گیندے 58 رنز 54 58 چلو گانا سوٹی مونے دی پکی آو اٹھو دی دیو پر سوزی کی ناسی نوی نوی پر سکور 110 دولسم آور دے دے وقت دولسم آور راولنے بال لے اشتیاق دے بیٹسمین باوزر اسامہ بیٹسمین اشفاق
आउट होने का खतरा आउट पदे बाल बांधे दा आउट शो देखो सामा पला उल्ली बाल बांधे इश्तियाक आउट शो पर 110 बांधे चार आउट देखो वाके चार आउट शो चबर राम न्यू मैन कैप्टन फतेह मोहम्मद ओवर लचे दे शहजाद खान उसामा रहा गले दे वक्त पर लाउली बार मंदे खिलाड़ी आउट खिलाड़ी कैच आउट को न्यू बैट्समैन फतेह मोहम्मद फतेह कम से दे छपरराम तंदर टीम कैप्टन दे शाबाश शाबाश चीते शाबाश चार आउट स्कोर 110 यह वाला समय ओवर जारी है कदा जो एम्पायर भी कहने दे डायरेक्ट वक्त लियो जबरदस्त बाल जबरदस्त बाल उसामा स्कोर 110 स्कोर 111 बढ़िया ओवर की तरफ से पूरे सिर्फ यो रन रह गए यो विकेट यो उसामा डेंजर मैन अख्तर खान चार रन जबरदस्त शॉट चार रन स्कोर 115 ओवर मुकम्मल स्कोर 115 सॉरी ओवर नहीं थे यो बाल पाते थे बढ़िया ओवर की पंच रन रह लिए विकेट दे उसामा स्कोर 115 स्कोर 116 ओवर मुकम्मल 11 ओवर मुकम्मल इसलिए स्कोर 116 टारगेट 168 स्कोर 116 11 ओवर मुकम्मल 8 पात इसलिए हाँ 11 इसलिए बारह उसले आओ 48 गेंद दी 48 गेंद दे बिलाल स्कोर 117 जबरदस्त बाल स्कोर 117 स्कोर 118
مزید 50 رنز. عبدالوحید دا میچ دی سړګی بادشاہ ورسز چبرګام تندر په مینس کې دی. او سړګی بادشاہ چې په 20 اورو کې 2 وکټو نقصان سره 168 رنز کړی دی. دی وکی بیٹنگ جاری دی, دولسم اوور جاری دی, سکور چې دی هغه 118 دی. چار کھلاڑیان دی وکی اوڑ شوی دی. بالکل مصطفی چبرګام تندر ٹیم شاٹ او کیچ حت مس او چار رنز ډیر غلط فیلڈنگ دی وکی جاری دی. سکور 22 122. سکور 122 اوور مکمل. بیٹ سے لگے دلے ہوئے. سنم جی سلامونا قبول کرے. زما بخیال 44 42. بیالیس گئے 46 رنس. وعلیکم السلام صفی خان رو سنگھ اللہ خیر برابر ہے. سکور 123 دیو وقت 123 رنز دی. چپرگام تندر چارہ اوٹ دی. دیا لسم اور جاری دے. ډیر پور فیلڈنگ چې دی شہزاد خان تقریبا 4-5 کیچونه چې مشي دي. وایټ او سنگل راغی. دوی منبر انځر آله اوټ شوی دی. دغه مزمل خان هغه اوټ شوی دی. سکور 125 125. چار آؤٹ دی وقت. شاٹ چار رنز. زبردست شاٹ اختر دا بیٹ. چار رنز. 50 مکمل. اختر خان 50 مکمل. بی ایس ایل نہ دے عبدالوحید. بی ایس ایل روس دے دینا روس بھائی. ان شاء اللہ 23 سپورٹس روس بی ایس ایل لے. ہاں اموی سکور 131. دانن سٹارٹ سے زید خان. او زبردست بال. دانن سٹارٹ سے لون لے میچ تھے. سڑگئے بادشاہ ورسز چپرگرام تندر. دے دے چیئرمین چی دے گا عشرت اجی صاحب دے. بس دا سنگھ چی ختم شدہ لیگ دے. پس ان شاء اللہ سندسی بتائی اسپورٹس دی تیز نظر سو بی ایس ایل لے. اور بی ایس ایل کی دی شی. سکور 133. سکور 133. لاس بال دیارسم اوور دے. بی ایس ایل ان شاء اللہ کی دیشی شگائے کرکٹ گراؤنڈ کو زبانڈا کی منگو کو. اوور مکمل.
स्कोर 133। एक सौ तैंतीस से गा अठा साठ रन जी 36 गेंदे 35 36 रन जी 36-35 34 से गा 134 फते मोहम्मद बैट्समैन दे बिलाल ले बाउलर शॉट चार रन स्कोर 139 मिस फील्डिंग زید خان تقریبا 31-32 ٹیموں دی پکے لاس والا سم اوور جاری دے سکور 139 زبردست بال چار رن سکور 143 स्कोर 143 यो बाल पाते थे सोलह समावर ए बड़ा स्कोर मालूम है तू अख्तियार अख्तरा ढेर मनना अभी आउट 143 बंदे पिंजम विकेट दियो वके जबरगाम तंदर आउट शो और सुमर केचू ने चेनन दे सुड़ गए मिस कर दी सुड़ गए बादशाह नो अगे हमियाजा दा चेमेश ते लास न खैदो वाले पंचे केचू ने आसान केचू ने मिस कर दी قاری آواز کو سوس کر دے سکور وے جبارا اخترا دن سکور دبو سکا تیس گیندے اٹھائیس رنز تیس گیندے اٹھائیس رنز وقت چبرگام تھا اٹھائیس رنز دی پتیس گیندو باندے پنچ کلاریاں ناوٹ شوئی دی وقت نوے بیٹس بینچ دے ڈاکٹر فخر الدین نمی دے عبید اخن ہیل سیب سنگھ اللہ خیب رابر ہے تیس گیندے اٹھائیس رنز باؤلر نسیم انتیس گیندے ستائیس رنز بیٹسمین ڈاکٹر فخر الدین
یو کس دی غاڑی ته شای شاٹ زبردست شاٹ چارنز چھبیس تیئیس چھبیس گیندے تیئیس رنز آؤٹ شپاگر میں کٹ آؤٹ زبردست بال ہے نسیم کی طرف نا پچیس گیندے تیئیس رنز سول چھبیس گیندے چھبیس گیندے تیئیس رنز السلام علیکم شاہ صاحب دی گریٹ ریحان خان ہے حاجی صاحب دا بس دا دا کی مکی باران مو دا کی لگا داش کا دا مکی شو لو کاو دا دا زمون سپانسران دی گنا مین سپانسر دی گنا گل ما دا محمد قصابی او دا گل باشا خان چھبیس گیندے اور تیئیس رنز چار وکٹ باقی ہیں اسلام شاہ اور ختم شی جما خیال سے دو اور پاتی ہیں ہاں ڈینجر مین اس بات پتہ لگی میدان نسیم چھبیس گیندے last ball white mola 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 white na white extra 25 gende 22 runs 25 gende 22 runs چوبیس گیندے بائیس رنز ڈیرا من سہیل خان بلال تیئیس گیندے بائیس رنز شاباش شاباش چیتے شاباش چیتے
22 گیند 21 رنز بیٹسمین اختر خان چھ 50 مکمل کرلا بازور دے بلال اکیس بیس کم دیکھا نہیں دا اور تو مویل ویار چیز دا لگینا بھار کیا اکیس گیندے 20 رنز شاٹ 4 رنز زبردست شاٹ 4 رنز بیٹسمین دے منہاس 16 رنز 20 گیندے 16 رنز بیٹسمین دے منہاس باؤلر دے بلال چار رنز بارہ انیس گیندے بارہ رنز بدو بال بنتے دو چکے منہاس ڈینجر مین دے وقت موجود دے منہاس انیس گیندے 12 رنز شاٹ 6 رن زبردست شاٹ 18 گیندے 6 رنز اوور مکمل 18 6 شاباش 18 گیندے 6 رنز پانچ 17 گیندے پانچ بالکل ہارڈ لگ سٹ گئے چیز دمے چیز اپلی فیلڈنگ دے لاسا بلل لے ڈیر پور فیلڈنگ مزید 16 گیندے سوری 16 گیندے 5 رنز شابا جی دے بیٹنگ چھ دے چبرگام تندر دے دگا صاحب اللہ آؤٹ سٹم آؤٹ منہاس سات کی چھ آؤٹس صاحب اللہ ہاں تو سی صاحب اللہ 15 گیندے پانچ رنز الگ مکرما صاحب اللہ سلام ہوئی لاس ہوا ہاں کاشف خان اسکور چی صرف 15 رنز پاتی تھی 15 گیندوں منتے شاکر اللہ فناز
روکی علاقہ چھتا روکی ما از غیدہ قزے کی ما از غریبانہ بچتا روک شو سر شاکرہ کرکٹ سیزن بیا رہا ہے بیا منگلا ووت لگا نا شاباش شاباش 15-5 سیب دے باؤلر کم چیز پنج شاباش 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 الگ ایسے کاشفا سا تمل ٹیم کے مخا زما غلین زرا نے کاشفا دیر بے وفا سڑے تیرہ گیند چار رنز ہاں چانجل ٹیم اپ کے لازمی لگا ہاں بالکل شاکر اللہ اللہ دیر اس گیم راغل سٹک نو ما تقریباً 15-20 بیمار ہوں ماں مصطفی خان وس 13 گیند 4 رنز او بارہ گیند 4 رنز مزید 12 گیندوں میں 4 رنز ادھی وقت 7 کھلاڑیاں اوٹ شوی دی چپرگرام تندر پاگوڑے سائڈ ہو پہ لازمی پکی لگا زائدہ او دا لپت نہ لگی دا بدیا جسے نہ پتہ لگی چیک سو ٹیموں نے راگل لیا گئی تقریباً 31-32 ٹیموں نے ماں سردی کا نا اس شیڈول جوڑ سے پتہ پہ لگی شاٹ یہ پمنی سے لگا او دا میچ دے دا چپرگرام تندر اوٹ پہ 3 وکٹ سر دا میچ دے دا وین کا لاؤنلے میچ دے دے قلندر سپر لیگ دے بڑرام اگر چھ دے اگر چپرگرام تندر اوٹ